وعلیکم السلام سائیں۔ اچھا جی، کیا حال ہے؟ دعا الحمدللہ سائیں۔ خیریت ہے؟ بالکل ٹھیک ٹھاک سائیں۔ رش کیتی ودو، خیر ہے؟ جی ہاں، رش ہے سائیں۔ کت واسطے کیتی ودو؟ پاک فوج واسطے سر۔ کیا کریندے پئے پاک فوج واسطے؟ امداد کرݨ اساں فوج دی۔ جی امداد، اڳوں ہٹ ونڄ۔ کینجھی امداد؟ جی جی، امداد منگݨ اساں حاضر ہوں سائیں۔ نہیں ݙسا، اے چاچا کیمرے دا کو نام ہے؟ میں پچھدا پیا کیوں ریلی کڈھی ودو؟ ریلی کڈھی ودوں پاک فوج واسطے سر۔ وجہ کیا ہے؟ وجہ ٻئی تے کوئی نہیں سائیں۔ ریلی دی کوئی وجہ تے ہوسی؟ ہاں، ریلی دی وجہ ہے، اوکھا کریندے پن فوج کوں۔ کون اوکھا کریندا پئے؟ عمران خان۔ عمران خان؟ عمران خان۔ عمران خان اوکھا کریندا پئے؟ جی ہاں۔ اے جیڑھی فوج عمران خان اوکھا کریندا پئے؟ ہاں یار۔ اچھا، جیڑھا کجھ تھیندا پئے ملک ٹھیک تھیندا پئے؟ الحمدللہ ساری نظریں تے ٹھیک تھیندا پئے۔ کیا تھیوے؟ ایݙے آ۔ اللہ تعالیٰ رحمت فرمائے۔ کیا تھیندا پئے؟ پاکستان نال غلط تھیندا پئے۔ پاکستان نال غلط؟ بالکل غلط تھیندا۔ بھائی جان آہدے پن ٹھیک تھیندا پئے۔ اے ݙیکھ گھنو آپ تساں حالات، اونکوں کیویں پتہ چنڳا لڳدے۔ کینجھے حالات ہوون؟ حالات چنڳے ہوون، امن ہووے، اچھے حالات چاہیدے نا ساکوں۔ ہاں بالکل امن۔ اݨ پڑھ لوک ہوں سائیں۔ امن ہووݨا چاہیے۔ چاچا ریلی، یار ہک منٹ، کیمرے کوں اڳوں آوݨ ݙے، تھوڑا جیہا اڳوں آوݨ۔ چاچا ریلی کڈھی ودی، ایندا کوئی مقصد تے ہوندا نا۔ اے آؤ سائیں۔ اچھا، کئیں سݙیے تہاکوں؟ ساکوں اویس خان سݙیے۔ اویس لغاری سݙیے۔ جی ہاں۔ کت واسطے سݙیے نے؟ بھلی تساں آؤ اتھائیں، کٹھے تھیوو، میں وی آندا پیاں۔ ہاں۔ تھوڑا جیہا ݙسیسی، او ساکوں ݙسیسی۔ مقصد کیا ہے؟ اویس خان۔ کہ اساں اپݨی پاک فوج دے نال تھیوݨے۔ ٹھیک ہے۔ الحمدللہ، پاک فوج ساری۔ پاک فوج دے نال ایں ٹائم پورا ملک ہے۔ ملک ہے، انشاءاللہ اساں وی ملک دے نال ہوں، پاک فوج دے نال ہوں۔ اچھا، جیڑھا کجھ ملک ہے تھیندا پئے، ٹھیک ہے؟ نہ، ہݨ ٹھیک ہے، ہݨ ٹھیک تھیندا پئے۔ کیا تھیندا پئے؟ ہݨ مقصد ہے کہ جیڑھا بندے وڳڑے ودے ہن، انہاں کوں سدھا کرݨے پئن۔ اچھا۔ بس صحیح۔ ہاں، پہلے کوئی۔ جی چچا۔ انشاءاللہ آؤسی۔ کتھوں دے چیئرمین وے چچا؟ اساں اتھاں دے۔ اللہ دے حکم نال شہباز شریف آؤسی انشاءاللہ۔ شہباز شریف۔ ہاں، اے ریلی کت واسطے کڈھی ودو؟ سدھا کریسی، چوریں کوں سدھا کریسی، ہر بندے کوں سدھا کریسی۔ کون؟ شہباز شریف قانون سدھا کریسی۔ سارا کجھ سدھا کریسی۔ انشاءاللہ۔ چیئرمین وے چچا؟ جی۔ اچھا، چیئرمین توں۔ جی۔ ڳالھ تے چچا پوری کرݨ ݙیو۔ انشاءاللہ، انشاءاللہ۔ کون ٹھیک کریسی؟ اچھا، میں پچھدا پیاں، اے ریلی دا مقصد کیا ہے؟ ریلی ویسے کیوں آئے ودو؟ ایندا مقصد کیا ہے؟ اساں آئے ودوں، اپݨا خوشی کنوں آئے ودوں۔ اوئے چاچا، مقصد ݙسا ریلی دا۔ 9 مئی کوں جیڑھا واقعہ تھیا نا، 9 مئی کوں جیڑھا واقعہ تھیا، فوج اتے حملہ تھیا۔ چلو، میں جیڑھا ریلی اچ آیا ودے، او میں سارے کنے پچھساں۔ بسم اللہ الرحمن الرحیم۔ ہک بندے کوں الاوݨ ݙیو۔ جی جی، حکم کرو۔ چاچا، میں پچھدا پیاں، ریلی دا مقصد کیا ہے؟ پاک فوج نال میں محبت کرنا، ہر بندہ محبت کرنا۔ ریلی دا مقصد اے ہے کہ ساݙا ملک ٹھیک تھی ونڄے۔ ٹھیک تھی ونڄے۔ حالات اچھے تھی ونڄن۔ مقصد ہے عوام دے نال مہنگائی ختم تھیوے، سارا کجھ ختم تھیوے کہ ہݨ تے کوئی نہ مہنگائی ہے، سارا کجھ ہے۔ بس۔ میں تے ہک وی بینر کائنی ݙیندا پیا جیڑھا مہنگائی دا چائی ودا ہووے۔ مہنگائی دے بینر تے ہر کہیں دل وچ پاتی کھڑن۔ 9 مئی کوں جیڑھا واقعہ فوج دے نال تھی گزرن نا، زیادتی تھئی، ہوندے حق وچ نعرے مرے۔ کیا کیا تھئے؟ ایݙے کیمرے ݙسا۔ جیڑھا بھائی جان 9 مئی کوں دہشت گردی تھئی ہے، دہشت گردی جیڑھی تھئی 9 مئی کوں فوج دے نال زیادتی تھئی ہے، کور کیا کیا تھئے ݙسو؟ کور کمانڈر آفس وچ حملہ تھئے، کیپٹن دے گھر یا جناح ہاؤس وچ حملہ تھئے، ٻہوں وݙی زیادتی تھئی ہے۔ کئیں کیتے؟ ریلی والے کیتے، یعنی کہ جیندی وجہ کنے جلوس نکھتا ودا ہے۔ الزام تے ہوں بندے دے اتے، جیندی وجہ کنے جلوس نکھتا ودا۔ اگر ہی ریلی دے کوئی نقصان نہ تھئے، سردار صاحب دے اتے الزام ہوسی نا، تھݙی تے او ٻیٹھن نا۔ اچھا، ایہو مقصد ہے ریلی دا؟ ہاں، پاک فوج دے نال ساݙا جیڑھا نا۔ ایہو مقصد؟ مقصد ایہو۔ مقصد ݙساؤ نا۔ اے یار، میرے کیمرہ مین کوں آوݨ ݙیو تساں۔ السلام علیکم۔ پاک فوج دے نال۔ صاحب، کیا حال ہے؟ سلام، الحمدللہ۔ خیریت ہے؟ الحمدللہ۔ کیندے نال ہو؟ نون لیگ نال ہیوے، پی پی نال ہیوے یا مولانا فضل الرحمان؟ پاک فوج، پاک فوج۔ پاکستان دی پوری عوام پاک فوج دے نال ہے، ٹھیک ہے۔ باقی اے نون لیگ دی ریلی ہے، ٹھیک ہے۔ میں سیاست دا پچھدا پیاں، میں پچھیا۔ ہاں، پہلے تساں پچھے بھلی پاک فوج نال ہیوے۔ جی؟ پہلے تساں پچھے میں کہ پاک فوج نال ہیوے، اساں کہ پاک فوج نال پورے پاکستان پی ڈی ایم نال ہیوے، مولانا فضل الرحمان نال ہیوے، پیپلز پارٹی نال ہیوے، کیندے نال ہیوے؟ مسلم لیگ نون دی ریلی ہے، پاک فوج دے حق وچ اساں کڈھی ہے۔ اچھا۔ 9 مئی کوں جیڑھی ہے فوج دے اتے حملے کیتے ڳئے، انہاں دے ہیڈ کوارٹر تے، جناح ہاؤس تے، ٹھیک ہے، ریڈیو اسٹیشن تے، ٹھیک ہے، کور کمانڈر دی وردی چوک وچ لہرائی ڳئی ہے، ٹھیک ہے۔ اساں فوج نال اظہار یکجہتی واسطے ریلی کڈھی ہے۔ اچھا، کیا سمجھدو کئیں کیتن؟ کئیں کیتن؟ اے دشمن دے آلہ کار بݨ کے کجھ عناصر ہن جیڑھے دشمن دے۔ سمجھدو اے پی ٹی I والے کیتن؟ ہاں، بالکل۔ حلفہ نہ ݙو۔ ہݨ ایں، نہیں، مطلب ݙسا ݙیو بھلی یار۔ سڑک تے حلفاً آہدو، حلفاً۔ P T I والے کیتے؟ قسم چیندوں اساں ہی نہیں کیتے۔ حلفاً ہی آہدوں۔ سدھی ڳالھ ہے، میں حلفاً آہداں پی ٹی I والے۔ جیڑھلے اپݨے اتنے انہیں دے او سیاستدان، صوبائی، وفاقی وزیر چھوڑ کے ویندے پئن، ٹھیک ہے، او صحیح ہے۔ اچھا، جیڑھے پارٹیاں چھوڑیندے پئے نے، ٹھیک ہے۔ ہاں، اے ہووݨا چاہیدا ہے۔ بالکل ٹھیک ہے۔ زبردستی ہووݨی چاہیدی۔ اگر ایں قسم دی اگر او سیاست کریسن، شر پسند، ٹھیک ہے۔ اچھا۔ پچھوں پارٹی اچ مایا دا صحیح کریندے پئن، انہیں کوں چاہیدے نہیں حق۔ اچھا، چلو، السلام علیکم۔